يا سيدي بركة يتمير فنكل إيري ميديا سواي تباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوا سلام فنكلاويان كمي تمسيو كامبالاي غواندا كاب زركب ستوديو فنكل إير ميديا إكسترا عزوز سلامتنا نباق ميبتاح نلو محاموس مشيت زبالكو بأواناوي زعباتاتن زيناتاتن قريب لخو نمكتتالكم بخبري عدم سناي مكتتال كبرى تغطاتلتنا كدمي بتا أدالي زلخو زيناتاتن زعباتاتن مفلامي أقداس حبريتا نكلكم إيرتراويان أبزو محبراوي مرة خبيتات نقفو حبنا ترابعي جنبار كمزا أبزو أوان نعزبو زلنا بسرعة بلتقنان ناي بروباغاندا مسارحتاتومن كمون قلقل نخبدهم شيتو عصوبات دك هجر أنتار حزبن منغستن إيرترا فوتهم تقبالنا زيبلو تألمن تعرى حصوتاتن ككايد نعزبالنا إذا زقبر زلو تألمن حصوتن قوسقاساتن زيتو هذا معبلاوي متقعدتات كخون كلو أما حبراوي مرة خبيتات قليل زي كونت الوا فتيرو يركبالو نفس وكف إيرتراوي نز أنتار حزبن هاجرن زقبر زلو قوسقاسات أما حبراوي مرة خبيتات كتيتو كمكتو جزيزت الوا قداين قديت انكوينو يركبالو أب تيك توك كيدنا أب كال محبراوي مرة خبيتات كيدنا كستو نخستو تعرفوا كستو نخستو فيديو حجلاينا عنقررن انكليلن كامنبل حزبن هاجرن زتاكم أقداس قداين مدرخ نركب سلزلنا نزي أنتار حزبن هاجرن زقبر زلو قوسقاسات كنمكت كلاتنا إيرتراويان أبزو قوم نقر زلو قداين مدرخ زتقلبو أقداس تبقسو كنساتف بزا أقاتامي تعويتنان ملختنان كنحلف ندلي كبرى تغطاتلتنا باتي قداماي نريو أقداس زعبا مسئنفلم لومي أماسيو منيستر زينا إيرترا أتو يمان قبر مسكال أقداس حبريتا زرقح يركبالو يمان قبر مسكال أبز زرقح وزلو سفح زبال حبريتا حالتات مكل خال إيرترا أوشت مريت تقريالو إيرتران منغستي إيرتران كنوررينا ودب عسب نايت بتحنا أزقبر زلو زتفلالي نوكينات زعدم متقطاقات محبر سب عالم بزي كرمكونات كخننو تعويتا تقريبو يركبالو ازي حجي زقبر زلو إيرتران حزب إيرتران نمتنخاف زقبر زلو تعرتات عقلهم زتعببو سرعتات نايبل تقنان كالوت مسوم سرحو أكلاتن نهزب المنغسين إيرترا وطيتكا بسي دليتو أبكال تكبارات نمتاو تعرتاتهم أي حيلهم يقتلوا كم زلو منيستر زينا إيرترا وتيمان قبر مسكال أبز مجلسن حبريتان تقيسو يركبالو أبز قنيات بتخطاتالي نعزبو كم زلنا مرة غبيتات ناي سرعات بلتقنان سبسلت أناتومن عسب كن حزينة أفدق بحرن النابلو ناب إيرتران منغست إيرتران زعلمه نغاريت كينات يحرملو بوغن تقرايون نت أب تقراي زلو كنتات منغست إيرترا تحتات انتسكام نايت شقرات مقبارو إيد شعبي اللو وز قداي حالتات مكل خال إيرترا أوشت مريت تقرايو زركب زلو أبزق نيات جاندات وسدو زلا زتفلالي وسانتاتن سقمتاتن منغست إيرتران حالتات مكل خالون أوشت مريت تقراي بمخان نجاندا يحق زلو زبل كستات بترقاقام اوان نسمع لنا منيستر زينا إيرترا أتيمان قبر مسكالكا نزن كالئن أبقمت بمئتاويو محبر سب عالم نزيز قبر زلو حادقن يازقون حاسوتاتن تلمتاتن قوسقاساتن أنتار حزبن هاجرن كخننو يقبع زبل لومي ملأخ تحليفو زركب زلو ازي حجي بوغن إثيوبيا زقبر زلو ناب إيرتران منغستي إيرتران تغتاقي فتنتات كاب غزي ناب غزي حادقنيانتو النعبي يمتسألو كمت أم مجمريا زنبرة ازوم سبات زيوم تزاريبو من أم محبراوي مرة خبيتات عافيرو من سوء كبلي أمزبلنا يكونن حجي الرؤي زخونا من قسقاس أبتهاجر نعزبالنا سلازي سرعات بلتقنا عقلت أيبو يركبولو أبزلوان نايمو داتا كارتا بممزاز مس إيرتران منغستي إيرتران نقر فتيرو كعربن زدالي مسل سلازي إذا زقبر زلو زتفلالي منقسقاساتن قوسقاساتن أب قمت بمئتاويو منيستر زينا إيرترا أتيمان قبر مسكال أب قزئين ساعتون لومي نما حبر سب عالم نزناب إيرتران منغستي إيرتران زعلمه زقبر زلو متوخطاقات كوخننو تعويتات قريبو زركب زلو بزي كازي جيتاچو ردا لومي مسمر رخبيتات ناي سرعات بلتقنا أب شراتون هوتيل كوينو كاب تقراي حديمو أب زكايرو سفي حزو خنق ألم للس نلعل حادة ساعات خده
ንኤርትራን መንግስቲ ኤርትራን ክኸስስ ተዓዚብና ያለና ገለገለ ሰበስልጣን ናጃንዳ ምስ መንግስቲ ኤርትራ ርክባት ኣለዎም አዲስ አበባ ወርቂ ክሸጥሉ ኣብ ዘይክል እዋን ናብ ኤርትራ ብምኻድ ኣዋርቕ ሸጢኦም ምስ መንግስቲ ኤርትራ ተሓባቢሮም ብመቐለን ትግራይ ናቢኖም ናብ 4 ኪሎ ከኣቱን መንግስቲ ክግምጥሎን ተልመን ዕላማታትን ኣለዎም ኣብ መሬት ትግራይ ኩናት ንምክያድ ኣብ ዝተፈላለዩ ታባታትን ጎበታትን ምንቅስቃስን መቀራብን የካይድሎ ክብል ጌታቸው ረዳ ሎሚ ሓሶታት ዝዓብለሎ መግለፂታት ክህብ ተዓጂብና ያለና እዚ ሎሚ ጌታቸው ረዳ ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዝዓለመ ዝተዛረቦ ዘረባታት ባዕሉ ሓሲቡ ካብ ውሽጡ ዝተዛረቦ ዝመስሎ ብዙሕ ሰብ ኣሎ ግን ከም ኢኮነን ኣብዚ ሕጂ ሰዓት ንስርዓት ብልጽግና ወኪሎም ዝዛረቡ ሰበስልጣንን ኣካላትን አብይ አሕመድ ብጽሑፍ ይዘረክቦም እትኽብልዎ ዘለዎም እዞም ሰባት እዚኣኻ ነቲ ዝተጻሕፈን ነቲ አብይ አሕመድ ዝበሎም እዮም ኣብ መራኸቢታት መጽኦም ክተፍእዎ ንዕዘብ ዘለና ልክዕ ከም ፓፓጋሎ ስለዚ ጌታቸው ረዳ እዚ ሎሚ ክዛረቦ ዝዋዕለ ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ገጹ ዝዓለመ ዝተፈላለዩ ምኽንያት ዘይብሉ ጸለመን ክስታትን ኣብ መወዳእትኡ ንትግራይን ተጋሩን ኣብ ሓደጋ ከውድቆም ተዘይኮይኑ ካልእ ክቕይሮ ዝኽእል ወይ ከዓ ከምጾ ዝኽእል ፍረ ዋላ ሓንቲ የለን ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ንስርዓት ብልጽግናን ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይን ካብ ቁጥጥሮም ወጻኢ ኮይኑሉ ይርከብ ኣብ ዘሎ እዋን እዩ ከምዚ ዓይነት ኣውያትን ጫውጫውታን ንሰምዕ ዘለና ስለዚ እዚ ኩነታት ምቁፅጻሩ ምስኣኑ ስም ኤርትራን መንግስቲ ኤርትራን እናልዓልካ ከምዚ ዓይነት ህድማን ቅድሚት ፈተነታት ኣብ ዝሓለፉ ስርዓታት ኢትዮጵያ ርኢናዮ ስለ ዝነበርና ንዓናኒ ኤርትራውያን ብዙሕ ዘገርመና ክስተታት ኣይኮነን ስለዚ እዝን ካልእን ኣብ ግምት የትዩ ሚኒስተር ዜና ኤርትራ ኣቶ የማነ ገብረ መስቀል ነዚ ክንገልጾን ከንተንትኖን ዝጸናሕና ኣገዳሲ መግለጽን ሓበሬታን ንማሕበረሰብ ዓለም ኣቕሪቡ ዝርከብ ዘሎ ክቡራት ተኸታተልትና ናብቲ ካልኣይ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ጌታቸው ረዳ ሓደ ካብቲ ሎሚ ምስ መራኸቢታት ናይ ኢትዮጵያ ኣብ ዘካየዶ ቃለ ምልልስ ሓደ ግዜ ምወቅ ክብለኒ ከሎ ትግራይ ሃገርያ ይብል ነይረ ኣብዚ ሕጂ ሰዓት ግን ትግራይ ሃገር ኣይኮነትን ንሕና በልጽግና ኢና ንሕና ናይ ስርዓት ብልጽግና ተላእኽቲ ኢና ትግራይ ከኣኒ ኢትዮጵያዊት እያ ክብል ሕፍር ከይበለ ነቶም ዝህለቆም ልዕሊ 1 ሚልዮን መንእስያት ናይ ትግራይ ሃገርያ እናበለ ከም ዘይራሰኖም ሎሚ ከዓ ንሕና በልጽግና ኢና ክብል ንህዝቢ ትግራይ ሓቢርዎ ይርከብ ኣሎ ኣብዚ ጌታቸው ረዳ ዝተዛረቡ ዘረባታት ኣብቲ ናይ ፋና ፔጅ ናይ ፌስቡክ ኣቲኹም እንተሪኢኹሞ ኣብኡ ዘሎ መልስን ግብረ መልስን ኣብቲ ናይ ኮመንት ቦታ ብሙሉእ ጸርፊ እዩ ተጋሩ ኣብ ሙሉእ ጸርፊ እመሊእሞ ዘለዉ ብዕራይ ባንዳ ከመይ ኣመሊኣ ደላታ ኮመንት ስለዚ ጌታቸው ረዳ ሎሚ ብወግዒ ንህዝቢ ትግራይ ንመንእሰያት ትግራይን ኣብ ሓዊ ጠጢቁን ይህሊቁን በልጽግና ኢና ክብል ከምዚ ዓይነት መግለፂታት መሃቡ ህዝቢ ትግራይ ኣብ ጌታቸው ረዳ ገለገለ ዝሸኽዑ ሰባት ነይሮም ንዑ ዝድግፉን ዝኣምኖን በዚ ሎሚ ዝተዛረቡ ዘረባታት ግን ኩሉ ሰብ ክኽዕቦ ተዓዚብና ኣለና ምወቅ ክብለኒ ከሎ ማለቱ ጌታቸው ረዳ በተረጋጋሚ እዋን ምስኡ ቅርበት ዘለዎም ሰባት ከም ዝሕብርዎ ጌታቸው ረዳ ናይ መስተ ጸገም ኣለዎ መስተ ምስተተየ ምስ ጸገበ እዩ ኣብ ገጻት ትዊተርን ፌስቡክን ብምምጻእ ዘየለ ጽሑፋትን ፈኸራታትን ዘሰምዕ ምስ ሞቆ እምበኣር ንመንእሰያት ትግራይ 2-3 ቮድካ ምስተዓመ ትግራይ ሃገር ክንገብር ኣይና ብምባል ኣብ ሓዊ ክትጥቆምን ክትጠብሶምን ተራእዩ እቶም ዝሞይቶም ዝሰንከሉ ሰንኪሎም ሕጂኻ ኣብ በረኻታት ትግራይ ፋሕፋሕ ዝበሉ ሰባት እንከለዉ ንሱ ናብ ኣዲስ ኣበባ ብምኻድ ኣብ ሻራቶን ሆቴል ኣብ ምዕቡል ሆቴልን ኣብ ጽቡቕ ዓራትን ደቂሶ ንህዝቢ ትግራይ ከምዚ ዓይነት ኣሽካዕላል ክደርብየሎም ተዓዚብና ኣለና ተጋሩ ከዓ እዚ ጌታቸው ረዳ ዝተዛረቡ ዘረባታት ሎመዓልቲ ከምዚ ዓይነት ግብረ መልሲ እናሃቡ ይርከቡ ኣለዉ ስለዚ ኣብ ክልል ትግራይ ዘሎ ኩነታት ክሳብ ክንደይ ኣብ መወዳእታ ደረጃ በፂሑ ከም ዘሎ ካብዚ ክንፈለጥን ክንርዳእ ንኽእል ሎሚ እውን ታደሰ ወረደ ናብ ኣዲስ ኣበባ ኣቕኒዑ ከም ዘሎ ሓበሬታታት እናወፀ ይርከብ ኣሎ ታደሰ ወረደ ብቐጥታ ምስ አብይ አሕመድ ርክባት ከካይደን ነቲ ኣብ ክልል ትግራይ ተፈጢሩ ዘሎ ኩነታት ናብ ንቡር ንምምላስ ዘረረብ ከካይዱ ከም ዝኽእሉ ዝሕበር ዘሎ ደብረጽዮን ገብረ ሚካኤል ሎሞ ኣማሲዮ ኣዘርጊሕዎ ይርከብ ኣብ ዘሎ ሓበሬታ ኣብ ክልል ትግራይ ሳልሳይ ኣካል ናብታ ክልል ምእታው ማለት ለክዕ ከምቲ ናይ ዝሓለፈ 5 ዓመታት ደማው ኪናት ኣብታ ክልል ክኽሰት እዩ ስለዚ ዝኾነ ይኹን ኣካል ኢዱ ምሳና ክእቱ የብሉን እዚ ብወገን ኤርትራን መንግስቲ ኤርትራን ኣብ ትግራይ ኢድ ምትእታው ኣሎ ዝበሃል ከዓ ንኻልእ ጉልባብ ንምጥቃም ዝግበር ዘሎ ሓሶታት ይክብል
ሎሚ ሕወሓት መግለጺ ውጪው ይርከባሉ ስለዚህ እዝን ካልእን ተደማሚሪው ጌታቸው ረዳ ዓቅሉ ጻቢቦ ከምዚ ዓይነት መግለጺታት ሎሚ ክህብ ተዓጂብና ዘለና እዚ ኸኣ እዚ ሙሽሙሽ ዝኾነ ጌታቸው ረዳ ፓፓጋሎ ናይ አብይ አሕመድ ኣብ ትግራይ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዝተዋሃቦ ዕዮ ገዛ ክምልእ ስለዘይከኣለ ዕዮ ገዝኡ ክሰርሕ ስለዘይከኣለ አብይ አሕመድ ዝኾነ ይኹን ሓገዛት ክገብሮ ሊካለን ሰራዊት ፌደራል ናይ መንግስቲ ኢትዮጵያ ናብ ክልል ትግራይ ብምእታው ንግዚያዊ መምሕዳር ናይ ክልል ትግራይ ከድሕኖ እዩ ዝበሃል ዝነበረ ዘረባታት እውን ኣብ ባይታ ተግባራዊ ክኾና ይረኣናን እቲ ኣብ ክልል ትግራይ ዘሎ ምዕባለታት ከዓ ከምዚ ክንሪኦን ክንዕዘቦን ዝወዓልና ጃንዳ ንኩሉ ነገራት ኣብ ትሕቲ ቁፅፅራ የእትያቶ ትርከባላ ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ኣዳልየ ዝነበርኩ 3 ኣገደስቲ ትሕዝቶታት እዚ ክትከታተሉ ፅናሕኩም እዩ ዝመስል ነይሩ ጽባሕ ብካልእ ዛዕባታት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብርኹም ሸደቅረየ بركة يتمير فنكل إيري ميديا السواي تباو مدرسة الشبابيت يا أشوف كورسا بساوا